السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم في قناتكم أخبار الدنيا. أتمنى أن تكونوا في تمام الصحة والعافية إن شاء الله. سنستعرض معكم أسعار الذهب بداية تعاملات يوم 26/2/2017، وإليكم الأسعار. حيث بلغ سعر عيار 21 610 جنيه، عيار 24 697 جنيه، عيار 18 523 جنيه، عيار 14 407 جنيه. وصل قيمة الجنيه الذهب إلى 4880 جنيه، والوقية سجلت 1260 دولار في البورصات العالمية. ويضاف إلى أسعار الذهب الرسمية ما يتراوح ما بين 24 ل 60 جنيه قيمة المصنعية والدمغة التي يحصل عليها التاجر أو صاحب محل الصاغة، حيث ارتفع سعر الجرام عيار 21 ل 670 جنيه بعد إضافة قيمة المصنعية والدمغة، في حين وصل عيار 18 ل 583 جنيه، وصل سعر عيار 14 467 جنيه. شكرا لاستماعكم الفيديو، برجاء الاشتراك بالقناة ودعمكم لنا، وجزاكم الله كل الخير.